شوکت صاحب، شوکت صاحب، جلدی فون کن، جلدی ڈاکٹر صاحب ءَ فون کن۔ مریض ءِ حالت سک خراب ہے، مریض ءِ حالت خراب ہے۔ مریض ءَ تپنگے بھی گوں۔ ما ڈاکٹر فون کوتا، آنی کے۔ برے چارنے، برے۔ نہ، ہمشو نہ کشاں۔ نہ، من شو، نہ، نزیکا۔ نہ، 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 من شو نہ کشاں۔ نہ، نہ، من شو نہ کشاں۔ ہاں؟ نہ، نہ، ہاں؟ ہاں، نہ، ترا بھی کشاں، ترا بھی کشاں، وتا بھی کشاں۔ نہ۔ پستول نہ، پستول نہ۔ نہ، او گنوکیا، او گنوکیا، او گنوکیا۔ مارو مجن۔ نہ، او گنوکیا۔ دے، دے، تپنگا دے۔ نہ، من شو نہ کشاں۔ تپنگا دے۔ نہ، نہ۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، تو چلے۔ نہ، دیما، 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 نہ، ڈاکٹر، من ترا کشاں۔ ترا کشاں۔ وتا بھی کشاں۔ تو بیمار نہ ئے۔ من انچیں بیماری ئے، مئے معاشرہ ءِ تہا شریں مردمانی وڑا زند گوازینت نہ کناں۔ من گنوکیاں، من گنوکیاں بیمار۔ تو گنوکے نہ ئے۔ من گنوکیاں، من گنوکیاں، من زندگ بیگ نہ لوٹاں۔ ما تئی ڈاکٹراں۔ ما تئی ڈاکٹراں، منی ہبرا بزیر۔ اے پولیں تپنگا منا بدے۔ 6 ماہ تو ڈاکٹر منی علاج کنگا، ہوش رہگا نہ۔ ڈاکٹر۔ چیئے برے؟ پریشان چیئے؟ چیئے، گھبرا نہ کئے؟ او، یکے منی دمبا کپتا با۔ چیئے دمبا کپتا؟ بارے بابا، یکے دمبا کپتا با۔ او، مرو چارانی، تو بنند، مرو چارانی۔ بنند۔ یہ تو اچھی۔ یہ تو اچھی ہے۔ اس کا وہم کنے۔ اودا با ڈن ما چارتا ہچ نے۔ شر ہے، اودا ہچ نے۔ تو اشکا وہم کنگے چیا؟ وہم مکا، ہچ نے با۔ تو برو آرام کن۔ تو دم برتا برو۔ برو وہم مکا، ہچ نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو ادا پیرا چی کنگئے؟ ما بیمار آں و مردم منا وہمی گوشاں۔ شپاں منا ترسی، ہمے واسطہ ما پیرا کایاں، پیر پاکیں کپی جانا گوشاں تاکہ منی دلا سکون برسی۔ تو ہچ فکر مکن، تو بیمار نہ ئے۔ ما ڈاکٹر نامزد کنگ بیتگاں تئی واسطہ۔ ترا ہچ نہ، تو شر ئے۔ زاناں تو بلاہیں ڈاکٹرے ئے؟ شر نی، گڑا من روگ ءَ آں۔ ناشتہ کن، ترا دیر بی اسکول ءَ با۔ ور۔ ابا، اے کباٹ کئیا پچ کتگاں؟ من نزاناں۔ گڑا چتو پچ بیتگاں؟ کہ تو اتکے، تئی واسطہ من یک ڈاکٹر داشتا۔ تو برو چمو دیما شو، تئی نانا من لگنا۔ ہلو عاصم، بیا بنند کرسی سرا۔ مرچی تو منا چیزے گوشگ لوٹ ئے؟ یک لیبے کنیں، لیب پسند کن ئے؟ آ لیب ءِ نام ایں دماغ ءِ لیب۔ ہرچی منی دماغ ءَ ایں، من ترا آیاں گوشاں۔ اگر آ صحیح بیتاں، تو قدم ءَ چست کنے، دیما آیاں کنے اور کائے کرسی سرا نندے۔ اگر آ غلط بیتاں، تو واپس پشتا برو، وتی قدم ءَ چست کن، پشتا برو۔ تئی پت ءَ تئی مات ءِ سون داتگ اَنت، تو ہمے سوچ ئے کہ تئی پت دومی سیر نہ کنگ ءَ، آ منی وجہ ءَ نہ کنگ ءَ۔ و ہمے ہبر یکے تئی دل ءَ اِنت۔ تو کہ ہمے ہبر ءَ پریشان ئے کہ ما اگر وتی بیماری ءَ وتی پت ءَ بگوشاں، تو پت ءِ بیماری ءِ بارے ہر یکے ءَ ذکر کن، ہر یکے ءَ حال کن، و یکے ہمے ہبر تئی دل ءَ اِنت۔ تو دنیگت ءَ وتی اصل بیماری ءِ بارہ ءَ کس ءَ نہ گوشتہ۔ تئی پت ءَ دنیگت ءَ تحفہ ءَ ترا گڑیال نہ داتہ۔ تئی اے سوال غلط اِنت۔ تو دگہ چیزے من جست کنگ لوٹ ئے۔ تو اسکول ءَ خاموش ئے اور سجیں اسٹوڈنٹ تئی گوما شیطانی کناں، تو آیاں ہچ نہ گوش ئے۔ شریں، نی تو من ءَ اے بگو کہ ما اے ٹیم ءَ چیز سوچگ ءَ آں۔ من نزاناں کہ تو انی اے ٹیم ءَ چی سوچگ ءَ ئے۔ تو صحیح گوش ئے، من ہچ سوچگ ءَ نہ بیتگاں، بلے نی من ءَ یقین اِنت کہ تو منی مدد ءَ کن ئے۔ منی برات، من زاناں تو منا گوں ناراض ئے، بلے من چی کناں؟ عاصم انچیں کیسے، عاصم انچیں نفسیاتی کیسے کہ جب تک آئی ءَ ما حل مہ کناں، من لوگ ءَ آتک نہ کناں۔ ہمے واسطہ ناراض ایں کہ من لوگ ءَ نیایگ ءَ۔ ما عاصم ءَ گوں ملتگاں اور آئی نفسیاتی بھی زانگ ءِ من کوشش کتا۔ لالا، عاصم ءَ گوں ما پہلی بار ملتاں پیر ءِ سرا، تو آئی دستا چانکورے ٹپتاں۔ یکی چانکور پاد کاسن، یکی تشدد ءِ نشانہ بنائینتا۔ آ زخم شے کیا داتگاں؟ آئی ہمسایگاں داتگاں، آئی کلاس فیلواں داتگاں، یا آئی پتا داتگاں؟ انشاءاللہ عاصم ءِ بیماری ءِ علاج ہم درگیجاں۔ آئی چی نفسیاتی بیماری ایں؟ ہما ساعت ءَ پدا ما کایاں لوگا، ہما وقت ءَ پدا ما کایاں لوگا۔ منی برات، پدا ما تئی کرا کایاں لوگا۔ پدا ما تو برات بئیں، وتی لوگ ءِ توکا خوش بئیں۔ من دیما بلائیں چیلنجے۔ عاصم ءِ چی بیماری ایں؟ عاصم ءِ پت نزان۔ گھر والا، پیسہ چے دے، ما روگا۔ منا آ مردم دوست نہیں ابا، جو منا روک روکا بچاراں۔ تئی کلاس فیلو تئی گونا شریں سلوک کناں؟ اناں، آ منی گونا نفرت کناں۔ اور تو؟ ما اناں۔ تئی پتا اے سجیں چیزانی بارے معلوم ہے؟ ہاؤ۔ تئی پتا اے معلوم ہے کہ تئی گونا چونیں واقعہ بیگیں اور مردم تئی گونا چونیں سلوک کنگے؟ انگا تک من وتی پتا سجیں چیزانی بارے حال نہ داتا۔ چیا معلوم ہے نہیں؟ اگاں من وتی پتا سجیں چیزانی بارے حال بدیاں، گڑا آ سجینانی کرا ذکر کن۔ گڑا ایشی ءَ چہ زاناں چی بی؟ چچی مردم منا وہمی گوشاں، چیا کہ من وہمی آں۔ اے، تو وہمی ئے نہ؟ ہاں؟ ہر کتر گوشی وہمی آں، وت وہمی آں۔ من ثابت کناں کہ تو وہمی ئے نہ۔ من ثابت کناں تو وہمی ئے نہ۔ تو وہمی ئے نہ۔ تو وہمی ئے نہ۔ تو وہمی ئے نہ۔ تئی پت کارا چہ فارغ بی، ترا وقت داں یا نہ داں؟ کم و باز وقت منی گوما گوازینی، بلے زیادہ تر توجہ وتی کارے سرا داں۔ تو کدی کدی ہمے ہبرے سرا بلکیں ٹینشن محسوس کنے کہ تئی بونٹ و گد و گڑیال تئی دگہ کلاس پیلواں چہ شتر نیاں۔ ہمے واسطہ تو احساس کمتری شکار بئے۔ اناں، من اے وڑ کدی بھی محسوس نہ کتا۔ من ہرچ پرمائشے کتا، منی پتا پورا کتگاں۔ تو پلسن ءَ زیرئے اور ڈرائنگ ءِ لکیرے کشئے یا سوالانی جواب ءِ دئیگ ءِ دوران ءَ تو ہمے چیزے گہرائی ءَ روئے اور ترا انچو محسوس بی کہ ترا گرمی لگگ ءَ اور تئی دل ءِ دھڑکن تیز بئیگ ءَ محسوس کن اور ترا انچو محسوس بی کہ یکے منی گٹا گرگ ءَ اور ہمے دوران ءَ ترا ساہ ءِ زیرگ بھی مشکل بی۔ منی گوما اے وڑ ہچبر نہ بیتگ۔ ترا کجام لیب دوست بی اور تو کجام لیب ءَ کن ئے؟ من ءَ ہچ لیب پسند نہ بی۔ شریں، گڑا نی ما رواں۔ تو چی لکھگ ءَ ئے؟ ما اے بکواسیں الفاظاں لکھگ ءَ آں۔ شاید ہمے واسطہ ترا الفاظ بکواس لگاں کہ تئی پت ءَ تئی مات یل داتا۔ نی تو ہمے محسوس کنے ترا ہر چیز بکواس لگی۔ اناں۔ من اے سجہیں کاغذات تیار کتگاں۔ کوہنیں وصیت ءِ مطابق اے تمامیں جائیداد ءِ مالک تو اور تئی برات بیتگ ئے۔ بلے نوکیں وصیت ءِ مطابق اے تمامیں جائیداد ءِ مالک کالی تو ئے۔ بزی اے کاغذاتانی سرا سائن بکن۔ شریں، نی ما رواں۔ چیزے روچا بعد ما اے کاغذاتاں ویریفائی کنائیناں۔ اور تئی حوالہ دیاں۔ ایشی ءَ چی رند اے تمامیں جائیدادانی مالک کالی تو ئے۔ شریں، وشیں، نی ما روگ ءَ آں۔ خدا حافظ۔ اے وہمی ٹیم پورے، جلدی گرے۔ ہاں۔ تو شما منا اے گوشت کت کنے کہ 1958 ءَ چہ پیسر گوادر کجام ملک ءَ گوں ہوار بوتگ؟ شاباش، دست ءَ چست بکنے، دست ءَ چست بکنے، شاباش۔ ہاں، گڑا چوکا کجام ملک ءَ گوں ہوار بیتگ؟ شاباش۔ ہمے وقت ءَ 958 ءَ کہ وہدے گوادر مسقط ءَ گوں الگ کنگ بی، پاکستان ءَ گوں ہوار کنگ بی، اے وہدا گوادر ءِ چیزے مردم شتا مسقط ءَ و چیزے مردم ہمدا پش کپتا۔ ہمے واسطہ مئے شمئے درستانی گیشتر سیاد، وارث، پجاروک کسے نہ کسے مسقط ءَ ہست انت۔ نی ما شمارا اے جست کناں کہ شما اے گوشت کنے کہ 100 سال پیسر اے اسکول کہ مرچی ما اشتا وانینگ ءَ ایں، اے اسکول ءِ جاگہ چی بیتا؟ اچھا، آصف، تو بیٹا جواب دے۔ 100 سال پیسر جاتیگانی جاگہ بیتا۔ اے راست نہیں کہ آصف تو گوشگ ئے۔ جاتیگاں ادا مردم بستگاں و آیانی دل کشتگ انت۔ بہرحال، اے گپ ءَ کہ تو جنگ ئے کہ اے بلڈنگ کہ مروچی اسکول اے، اے جاتیگانی جاگہ بیتا، اے ہبر ءَ من اولی بار تئی دپ ءَ اشکنگ ءَ آں۔ من اے اشکتا یا اے ونتا کہ اے بلڈنگ برٹش ءِ، بزاں برطانیہ ءِ فوج ءِ قبضہ ءَ بیتا، اے آ فوج ءِ کیمپ بیتا، فوجیانی رہائش جاہ بیتا۔ پدا آیانی دل وارتگ انت۔ من نزاناں آصف ترا چی بیتا، تو مرچی چونیں ہبر کنگ ءَ ئے؟ بہرحال، من نزاناں اے جاگہ چی بیتا، چی نہ بیتا۔ ہرچی کہ کتابانی توکا لکھتا، من کتابانی مطابق ترا گوشگ ءَ آں۔ منا آ مردم دوست نہ بی جو منا روک روک ءَ چاری۔ کئے؟ چونیں مردم؟ مچارے منا۔ اسٹاپ۔ تو چی گوشگ ئے؟ ہاں؟ چی گوشگ ئے تو؟ چی ئے ترا؟ چی گوشگ ئے تو؟ مچار منا، مچار، مچار منا، بس مچار، مچار، مچار منا، مچار منا، مچار منا، مچار، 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 مچار منا۔ تو اے وڑیں بکواسیں ہبر چیا کنگ ئے؟ چی اے وڑیں بکواسیں ہبر کنگ ئے؟ مچار منا، مچار۔ مکن اے وڑیں ہبر۔ ہلو عاصم، چطور ئے؟ مرچی کلاس تئی چطور گوستا؟ ما نی سوال و جواب ءِ موڈ ءَ نیاں۔ ترا جادو دوست بی؟ یک لیبے کرے جادو ءِ۔ شر ایں؟ اے منی رومال ایں، سوریں رومال ایں۔ اتکا ئے؟ ایشی ءَ من نی یک ساعتے ءَ بعد وتی دست ءِ توک ءَ چہ گار کناں، تئی چمانی دیم ءَ چہ۔ شر ایں؟ شروع کنیں۔ گار بیت۔ ہو۔ ایشی ءَ پدا ما وتی دستانی توکا چہ در کناں۔ ہاں؟ شر ایں؟ ہمے جاگہ مان کت، ہمے جاگہ ہمے سوریں رومال ءَ کشاں۔ ایشی ءَ گوشن جادو۔ ہاں۔ اے جادو یا؟ تو چی گوشی ئے؟ من زاناں، اے تئی یک مزاکے۔ سنگتاں، شمارا ما جادوئی لیبے پیش داراں۔ شریں؟ اے سوری رومال ءَ بچا شمئے دیما ما شے گار کناں۔ او ہمے رومال ءَ پدا شمئے دیما ما کارانی۔ نی بہ شروع کنیں۔ اے رومال ءَ ما آستے آستے مان کنگے دستانا۔ اے رومال ما دستا کو۔ رومال گار۔ ادرا ہمے رومال ءَ ما پدا شمئے دیما کاراں۔ ہمے رومال شین درائے گی۔ رومال واپس آ۔ ہمیشی تئی جادو لیب؟ او، ہمیشہ منی جادو۔ اے بکواس جادو ہے۔ میرے نام تو لیب کنے نا۔ ما نیا شما گرو ہے۔ اے، اوشتے، اوشتے، اوشتے۔ اے، آسما چارے بارے چی کنگا اے؟ حسن، تو زانا ادا چیزے دیتا؟ اناں۔ تو زانا ادا آوازے اشکتا؟ اے وہمی، ترا زانا معلوم نہیں، تو بلائیں جنے یا۔ اللہ، اللہ، یلہ دے منا، یلہ، یلہ، ابا، ابا، اللہ، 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 ابا، یلہ دے منا، اللہ، اللہ، ابا، یلہ دے منا، یلہ، یلہ، یلہ دے منا، یلہ، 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 ابا، اللہ، منا یلہ دے۔ ہلو، ڈاکٹر صاحب، عاصم ءِ پت ءَ برایاں۔ ما وتی چک ءِ بیماری ءِ وجہ ءَ چہ سک باز پریشان آں۔ من نزاناں منی چک ءَ چی بیماری انت۔ ما وتی چک ءِ واستہ ڈاکٹرے بھی داشتہ، بلے انگت ءَ منی چک ءِ صحیح معنی ءَ علاج در نیاتکہ۔ بلے یک مسئلے ضرور ءَ جو کسی سمجھا نہ انت۔ تو اے ڈاکٹر ماکٹرانی چکر ءَ بل، تو وتی چک ءَ یک شریں ملائے ءَ پیش بدارین۔ سنگتاں تئی گوما چونیں شرارت کتا، آ من ءَ معلوم بیتا، لیکن تو وتی اے حال کتا، ایشی وجہ من ءَ معلوم نہ۔ مرچی ترا من یک کہانی سنائیناں۔ شمالی چائنہ ءَ یک علاقہ بیتا۔ آ علاقہ کوہ ءِ چیرا بیتا۔ آ علاقہ ءِ دوئیں نیمگ کوہ بیتا۔ او ہمے کوہ ءِ وجہ ءَ آ علاقہ ءَ روچ ءِ لائٹ سر نہ بیتا۔ گڑا یک کماشی ءَ، یک روچے کماشی ءَ یک کیبے زو، یک دستی ہتوڑے زرتے و بیلچہ زو و سیدھا در ات شو کوہ ءِ پروشگ ءَ۔ گڑا علاقہ ءِ مردم سہی بیتاں، آتکاں کماش ءِ کرا ہمودا۔ کماش ءَ گوشت، اے کماش، تو چی کنگ ئے؟ کماش کوہ ءِ پروشگ ءَ۔ گڑا اشاں جواب دات کہ ما اے کوہ ءَ پروشگ ءَ آں، اے بلاہیں کوہ ءَ پروشگ ءَ آں۔ گڑا آیانی توکا چہ یک مردمے ءَ سوال کو، اے کماش، اے کوہ ءَ تو چیا پروشگ ءَ ئے؟ گڑا کماش ءَ جواب دا، واجہ، اگر اے کوہ ءَ ما مہ پروشاں، گڑا مئے علاقہ ءِ تہا زندگی بھر روچ ءِ لائٹ نہ رسی، زندگی بھر روچ ءِ روشنائی نہ رسی مئے علاقہ ءَ۔ ہمے واسطہ ما اے کوہ ءَ پروشگ ءَ ایں، تاکہ مئے علاقہ ءَ، منی علاقہ ءِ تہا روچ ءِ روشنائی بئے۔ گڑا ہما مردماں چہ یکے ءَ سوال کو، واجہ، گڑا زاناں تو اے کوہ ءَ پروشت کن ئے اکیلے ءَ؟ کماش ءَ اے بلاہیں کوہ چارت اور گوشت ئے، ما ہما وقت ءَ تک اے کوہ ءَ پروشاں تاکہ ما زندگ آں۔ اگر من مرگ ءَ لگاں، من وتی ہیب و بیلچہ و کدینگاں وتی چکا دیاں۔ اور منی چک اگر مرگ ءَ لگی، گڑا ہیب و بیلچہ و کدینگاں منی نماسگا داں۔ و ہمے وڑا نسل در نسل، نسل در نسل یک وہدے کئے منی علاقہ ءِ تہا روچ ءِ روشنائی کئے۔ گڑا انی آ علاقہ ءَ روچ ءِ روشنائی موجود اِنت۔ انی ہما علاقہ ءِ تہا روچ ءِ روشنائی آیگ ءَ اِنت۔ ہمے کماش ءِ ہمت ءَ چہ نی ہما علاقہ ءِ تہا روچ ءِ روشنائی پیداک اِنت۔ آ کماشے بیتا، بلے ہمت ئے نیارینتا۔ آ بلاہیں کوہ پروشت ئے و آ علاقہ ءِ تہا روشنائی آرت ئے۔ لیکن عاصم، من اے چیز ءَ چہ پریشان آں کہ اے گونڈواں تئی گوما یک شرارتے کتا اور تو وتی اے حال کتا۔ مرچی پلنگ ءِ سرا وپتگ ئے، ترا بیمار کتا۔ من حیران آں عاصم۔ ڈاکٹر، مرچی من ترا وتی بیماری ءِ رازاں گوشاں۔ ما مرتگیں مردماں گنداں، ہما مردماں جو وتی موت ءَ نہ مرتگاں۔ واب ءِ توکا گندی ئے؟ آگہی ءَ گندی ئے؟ قبرستان ءِ مرتگاں، چو قبرستان ءَ وپتگاں، قبر ءِ تہا۔ ما آیاں عام مردم ءِ وڑا ترگ و گردگ ءَ گنداں و ما یک دومی ءَ گندیں۔ تو آیاں کجام وقت ءَ گندئے؟ ما آیاں ہر وقت و ہر جاگہ ءَ گنداں۔ ڈاکٹر، منی اے راز ءَ کس ءَ حال مدئے۔ من وعدہ کناں تئی، کس ءَ حال نہ۔ ڈاکٹر، تو ادا ہما وقت تک بنند تاکہ من واب بہ کپاں۔ شر۔